سنگت تیکوں سلام ݙیندا پئی، ڈاکٹر آہدا پیا رات میکوں کھل آئے ڈھیر سارا، ڳالھ میکوں یاد آ ڳئی، چولے چھنڈیندے ودن۔ کون؟ اے پرلا جوان چھنڈیندا وتا ہا جی۔ کیڑھا؟ ویسے ایہو خود سٹیندا پیا سر، ایہو خود۔ کیا پتہ ہے ادرک دے ویڑھی ودے تے کیا واسطے ودے۔ ہاں۔ اے تلے ٻاہندے تے جݙاں او مٹی چھنڈیندا ہے اڳوں پچھوں۔ کم والے تلے ٻاہندوں، مٹی تھیندوں، کم کریندوں، محنت کریندوں۔ توں تے ایویں خالی چھٹیندا ودیں۔ اساں نی چھنڈیندوں۔ نہ کم کریندے۔ ہاں، اساں نی چھنڈیندوں۔ چھنڈݨ والے تے عادت ہے، اوہے چھنڈیسن۔ ہک جھڳ لسی دا پی ولا کے تے میکوں روزہ ہے۔ بالکل ایمان ہے تے روزہ ہے۔ بسم اللہ، تیلی کر کو نا۔ ہاں، میکوں جاڳ نہیں تھیندا، میکوں اے مسئلہ تھیندے، میکوں او مسئلہ تھیندے۔ سو بہانے ہوندے نے، ولا مامے دے سو بہانے ہوندے نے، ایویں نہیں ہوندا۔ ہتھے نال اٹھیندوں ایکوں، ہتھے نال اٹھا تے ٻلھیندوں، ماما، اے لسی آ ڳئی، روزہ رکھ۔ جی ہاں۔ اے ہوں والے دا، اے تاں بعد وچ آمدے کہ اساں سارا کجھ کھا تے ٻاہر آندوں، مچھاں کوں وٹ ݙے تے۔ ولا کیا آہدے؟ ہاں، کہنے میرے ہتھ جڑی کوئی رکھے وے۔ بابا، اپݨے سنگتی کوں روزہ رکھوا، توں اوں کوں روزی روٹی سوئی کھوا تے ولا اوں کوں میں ہوندی مرضی رکھے بھاویں نہ رکھے، او ہے جمعہ رات دا۔ او کون ہے ماں؟ جمعہ رات۔ اچھا، اچھا۔ ہاں۔ خمیس جمعہ روزہ رکھیندے سی، اوندا ہک بہانہ ہے وے، خمیس جمعہ روزہ رکھیندا، باقی تے میرے ݙوہار کوئی نہیں۔ کݙاں نہیں رکھے۔ پہلے چار روزے رکھے نے، ہݨ ہوندی مرضی، جیڑھا بندہ سگریٹ پیندے، او روزہ نہیں رکھ سڳدا۔ ہاں، ٹھیک ہے۔